لاي أمينة، فين مشى إبراهيم؟ أروح هنا. ثاني مشى للجواري. أوي تسمى كاش قلت لك؟ كاش قلت لك؟ ها؟ كيفاش قلت لك؟ كاش هضرنا البارح؟ ايش؟ ريح ريح قلت لك ريح، ما فيها ما بنوش نقصد ريح. أوي تسمى هكا موليش تصنتوني كاع، تسمعوني ما والو. إزادونا بعض الضلال. السيمانة اللي فاتت 4 أيام وانا نهضر. أبابا ما تمشيش تسمعني. أمين ما تخليش ولدك يمشي لتما، وأنا غايب ما تخليه ما ديرش الصوالح اللي نقول لك والو. اليوم عاود راني جبرتو مع راسي هنا راح نتجوي. دوك انا كاش راني نبان لكم انا ما نسواش انا هنا ولا كيفاش؟ ها؟ ياك قلت لك ما يزيدش يمشي لتما، ما يزيدش يمشي. دوك تاع الصمان يجيك مليح الوقت تبعيه انت وياه تمشي لعندو.